لكن مثلا الزول مسل الخير في الاول مرحبا سونا نوفا يقراو سبور نبض ساكن غير سطون ويست 69 مازال نمسنا في ضاف خضار لما عندنا ماشي غير سيركازين غير تلاوين غير تخشيشين غير خضار دي تمورتنا غير شحال كيما كلا ضاف خضار غير تلاوين معنا ثقرا كي نزمر ني الصوب الشيط وسويرين الصغر ومسلانيه في لاس دي سيمبوزيوم منين تفيدار تزايد ضاف خضار ذا شو قلقني ولكن ضاف خضار كي غير تلاوين هذيرنو هذه صغار زدت بعد ما المقلي ما نتربويا في مقرنين يعني ماشي ذينكس فرحان سمسلا كفن مسلاي دي نوفا بوساكي لا كودين فياون لا كنت فياون الحرمايد يسان غير البلاطو بوساكي غير الجهينو تيفوست يساد نوفا كشحال فردان ماس نوردين تواتي نتا ذا سلواي نتربعت نتا في خضار لا سيورتي ناسيونال يعني لا بوليس نتورتنا غير قال الامان بس تواتي مرحبا يسك مرحبا مساء الخير في اللون الشكر على الدعوه ياك تنميرت مرحبا يسك مي غيدو سير غالجي هينيك تيفوس ولا نتسا تيكلتم زور ديال البلاطو بوغراو سبور ذا مرايماتو وذا سلامي كيون الوقت تربعت نلي عبد القادر نلزاير ثلمست مس بوزاريا كريم مرحبا يسك مرحبا يسك مرحبا والديك يعطيكم الصحه ولا في تصويك تنميرت وارتيل الجهنو تظلمات سنات سيتيكاد يقلانا في المنداد تربويا داف خضار دي ثمورتنا تربعث وسيرم نغ جثران نتوفيرتس مسا التكستاتكم صاحي ميدوسيد غالجي مثل وسيله طالب الوذنساث تسلويث تربعث تيدو كلام جرجر دي تيزي وزو تربعث مقار اللايس دي وسيله طالب مرحبا عزيز اللون ميرسي بور لانفيتاسيون تنمية مرحبا ولكن مثلا ما ذوغي سي جاينو ثايفوس تندي ديلا مس نوردين تواتي نعرض كذا شحال بردان مس تواتي نمسلاي دفين عن داف خضار لبعضا يمي تصوروا من على كتر بعثين والله سسان ارتقفوش للجزائر ممكن يمزورا دي تلغى هسا كان نعاود مسلاي فين النظام يدرس كيمير نرداكي اي غير داف خضار كتلاوين المسلاي فطس يعني ماشي لي ريكومونداسيون ضر يكزمرين يعني ادياوين اي يكزمر ديوين الهان داف خضار ثلاوين بس حتى قال كيما المقل داف خضار يثمورتنا غير ثلاوين كيم ماشي غير زاتي تاززما ديني حفز كان يستاق ديما زمر ديني هكا يا دراس كيمير نرداكي ولا شي ليك واخذ من الفوتبول فيمينا كي دي ثمورتنا Non, le football féminin, les derniers temps, au contraire, on a progressé un peu pratiquement dans tous les moyens. Les moyens, la fédération, déjà la prise en charge, c'est un acquis. Mais en principe, elle devrait s'étendre aux régionaux. La nationale 1, c'est déjà un acquis. Les équipes nationales, elles existent. Les équipes nationales surtout au niveau des jeunes. Maintenant ça existe malgré l'équipe les U17 les U20 mais au contraire il faut positiver des choses. Nous avons une équipe nationale, nous avons des catégories mais il reste beaucoup de choses à faire. Il ne faut pas que le symposium c'est la première fois que l'Algérie a le symposium, c'est une excellente chose mais les féminines nous étions exclus. En principe, il devrait des invitations pour les féminines. Nous avons nos propres spécificités. Bien sûr, au moins l'existence là. Bien sûr, il y a le saut. En principe, il devrait au moins. Il y a des clubs qui sont structurés. Nous avons c'est bon pour tout le monde. Au moins, qu'ils nous écoutent. Bien sûr. Déjà, quand on s'est réunis, déjà le faïdat est là. Le fait qu'on se réunit déjà déjà le faïdat là parce qu'ils vont nous écouter. Au moins on sort avec une recommandation, une heure de recommandation, c'est quelque chose pour le football féminin. ثانمير مس تواتي مس بوزاريا الشيني على حسابينيك مس نوردين تواتي ناد بليك لا بروغلي لا قديم غرزات بصح ما المقرر سي مال لي ريزولتا ودفعنا يعني لا ستركتوراسيون يعني على كل حال سيدنا كي شوي داكور افيك مداولك تواتي نور الدين يا ان بروغري
باش نقرا ولا شان بروغري هكايا قلنا خاطر ديجا سي اون في لا ديفيرونس entre 98 Hermetura, quand même il y a un certain progrès. Mais c'est limité. Il y a eu des points qui ont été décidés et n'ont pas été appliqués sur le terrain. décidé, les points qui déjà, il y a un point. Par exemple, pour le football féminin en général, déjà en Algérie bon سننت مي باش توسن لورغانيزاسيون سوينات نساعد اكيد ليكيب ناسيونال نساعد كاين normalement ils ont décidé à un certain moment en senior garçon l'ouverture des seniors garçons division 1 senior garçon professionnel il y aura des matchs d'ouverture par exemple féminin mais ça n'a pas été fait. Ça fait X temps mais ça n'a pas été fait. Il y a eu des hauts et des bas. Mais malheureusement, ces derniers temps, il y a eu beaucoup de bas que de hauts. نقيم من بعد الشيء ومن بعد مدة المسألة بسن ديالنا تساعد موسى على سبيل يعني سد راي سينير كازن وكذا كان ندير لونكادرمون كيمين سميتي قبل ما توار تسلاغمات يعني اونترينور تليض تم فرايس اربيتر يضرا على حسب موسني المشميني قلنا قلنا سور لو تيرا دا فخوضا راكي فوتبول في بينا كارثلاوين يوزا غارزدات ناقي كان ندايلا كمان دايلا ولاش لا بروغريسيون عزدت des nationales كان des nationales les équipes qui sont au national تفرانتيتو خدمت des matchs pour moi c'est toujours les mêmes extrêmement دينا انت دي ناسيونال تيقالنا يلعبن دائما تيقالنا دي تفررن par contre ريجيونال ولاش أكيد هو كان هاد نوع التفاصيل طالب وسيلة كمية سميتها في اللي الصيف مزورة ديك سوا سنين 90 2000 يقول لنا الصورة بدا في خضار ديك تيزوزو ديك 4 لا جي اس كاب اللي ذاك نعيمة العوادي اللي ذاك امل حسون البطاس النظام دي مزورة دي نجار نبريد اذا خضار كيوت الاوين يقدر سكيمير ارثورا دا في خضار كيوت الاوين يوزا غرزات نا غيحبس نا يغرز فيه. Bon, on peut dire certains semaines connaît. Quand même, il n'y a pas beaucoup de moyens, mais ça a avancé. Ça a avancé, après, ça a avancé. Mais tout le monde, c'est toujours, oui, c'est vrai, les équipes nationales 1, c'est toujours les agissantes, réalisant, c'est toujours, par rapport aux résultats, par rapport à ce qu'on a toujours. Parce que c'est par rapport aux moyens. Toi, nous connaissons les régionales. Nous connaissons les moyens, agissants, la police, l'équipe et tout. Mais nous on peut ramener des filles pour progresser. On va ramener des titres et tout. Nous connaissons c'est Mina JSK. Et tout, on est toujours les premiers, on est toujours on bat avec le temps nos athlètes sur agissantes sur partout mais rien n'empêche mais on peut pas avancer avec les moyens qui nous donc le gouvernement تسوي في صور ديال l'infrastructure nous connaissons les moyens nous connaissons on peut avancer au Qatar le football féminin c'est pas avancer na haja on peut mais c'est le manque des moyens c'est pas le manque des athlètes des dirigeants c'est toujours les moyens. هادو على غير ما خاطر الهم هاد المستفيد ديال السوالف ساعد عليك كما ليكسبيريونس توجور ما كون كان مثلا ما فهم كيدي في داتا في خضار تلا وندير موتنا ناس صيت في مس تواتي ديك سوكاس اللي 90 ديال الوقت ديال صعب تكون ديال موتنا يميرني دي في داتا في خضار غاتلا وينك يعني ماشي امزونا سي ستا بارادوكس ماشي ديال الوقت اللي انت تضرب لك العقليه ديال الوقت اللي ثاغوني حرشاوث يعني صعبت يميرن يدلان تربويا خاص ماشي غطاس بصح يميرن الديفان تيلاوين ديال الوقت اللي تيقرار تيخشيشين يميرن دارن تدهنس ترد في خضار وديك تربويا ما شاك تدرت لا جي اس كا لا تربويا النظام يميرن يعني يزمرا ديني مازال نشوفو خاطر الشفا كيميرن تيربويا يديو فرانك نيوات الحال. Bien sûr, il y avait de la qualité.
parce que les terrains vagues lentes تقشين تورن مع راش تورن مع راش تفن روح نسن ils étaient plus doués. La preuve, c'est grâce à elle que le football existe. Il faut rendre hommage à ces filles. Et tout le problème, تقشينا كأني داتن وذاك يسكر الفوتبول الجيري لان 2 و 3 بون يسون دون لونكادرومون ولا توياضي لا بزاف ما تمسافتي كذاك يوم ودرات سنات ثلاثه اللي ندوك طاسي سنتين لانت يعني خصم حتى كونو ديرها كوطاسي سنتين بصح هكذا ما تقرض لانتيمير ندو يعني سانت الطالون يضرا دو الطالون جاني مير ندو ادفانت ربويا كاين عطا سواعت لا سيتوياسيون ستيدير موتنا ديال الوقتني يدينا بلي من ساعتي ربويا عندها خضار غاتلاوين يعني سفاي انت ماتسن المعناس داف خضار الجزائر ثاني جهد خاطر ماشي كاسير كازني كلاور ثلاوين يعني رفضت لو ديفي كنقال بيان سور نسى الفوتبول ميم لي زاني 80 زيتورا الفوتبول féminin reste toujours il est en promotion il est toujours ثوري كيفدا يسعى 50 سنه ولا 60 سنه يسعى شحال 15 20 ans il est في لي ديبي مي مرات تقارن ثاني لي زاني 80 زيتورا وقت بوسيبل دي سيكيب تورا د 50 les jeunes catégories, ça n'existait pas. Même les écoles de football. À titre d'exemple, nous connaissons la sûreté, nous avons 5 ans d'existence, mais nous avons une équipe, les écoles, nous avons une cinquantaine de filles. De 8 ans à 12 ans. Les équipes, il y a des équipes au sud, au nord, l'est, l'ouest. Et que ça commence, mais ça reste toujours. Il est en promotion de football et qu'il faut l'encourager. Il ne faut pas tout les garçons. مرات زرد العالم بإسره. يا في لا كوب دي موند لا كوب ديروب دي ناسيون لا شامبيونز ليغ مقرنك دي دوري امريكان تربع تنضف خضار ثلاوين يعني يكسع لي ريزولتا يقرزنا في بيان سور يا دي سبيكتاتور 50 جيسكا 80 تشارون جيسكا 80 il y a des équipes professionnelles. Pourquoi pas nous? Pourquoi pas nous, Chouar? Il suffit qu'on y mette une décision politique, que les grands clubs تبعن l'idée de la sûreté nationale, parce que bon, nous connaissons, alhamdoulilah, on existe. C'est un club qui est géré professionnellement. Bon, nous sommes grands amateurs, mais il est géré comme des professionnels. Bien sûr. Alors, il faut que les grands clubs s'investissent dans le football féminin. Que les clubs dans les régions, les clubs, ils font la promotion, on prend le temps qu'il faut et on avance. هكا هو شنو مس وزارات الشفيط دي ثالثك يعني وقتك مثلا هذا الشيء في السيدرا تسوعات دينا انا كان سيتي اون اكزيجونس ديال وقتنا ناغ اكيد دينا يعني دينا ونجمو دي ثمورتنا وفران تبويا كي وفكنت دي سماو دي مقران جا بار كيتنا دوك كان en 98 99 la saison 99 c'était la GSK qui a pris le championnat régional. À l'époque il y avait un championnat régional, il y a pas de championnat national, il y a pas le play-off. En 90, bon, on peut dire 97, en novembre 97 on a fait le football féminin à Alger Centre, le club Akina. Au centre des filles pratiquement doué la qualité. السنة تدوران تدابغ ماشي يعني nous en tant que technicien en tant que dirigeant on les a orientés vers les déplacements du terrain mais techniquement elles sont douées depuis 98 on peut dire que depuis 98 quand même presque 20 ans d'existence. D'accord. Il y a un certain progrès. بصح مي في حاليا كي نقول انا كثيرا الناس خاطر ديجا الوقت النيا لي زاني 90 ظلمت ديجا الوقت النيا ماشي الوقت يعني زي صعب يعني صعب حرشاوني حرشاوت مليح صعب مليح هكني اون ابري لو ريسك دو فير دي ديبلاسمون سور c'est-à-dire dans des wilayas vraiment c'était chaud يعني on a pris des risques
باسكو اللي فيها كاين الزمت حملت اش خدمت elle était douée يعني douée à l'extrême il y a des exemples mais كي دينا مسلواتين غونيزات عندنا كي بصح غورنا كونيك الجي سونتر elles sont encadrées il y a des entraîneurs التي كادو دون فانيرا التي يروحوا فرنسا صورنا كي هضر في الكلوب لنا elles sont en France elles sont installées en France elles ont joué en France مازال في داف خضار داف خضار هاد المسألة فاتتهم من بعد ان شاء الله ان شاء الله دور غور وسيله طالب كملي سيت مزوره ديك سوا سنين 90 ما كان المساله المس توتيد المس بوزاره يعني دا شوك مي بوين كيما ردا في خضار المساله في الاكسبيرونس ساعه من باش هاد المساله في 4 مراجيس كانت بويا عندنا ندير وقت هاي غير يروح ردا في خضار Bon, avant j'étais dans le handball. Et comme j'adore le football, j'ai habité à Blida. Alors chaque fois, il y avait... non, j'ai habité à Blida. Alors il y avait des hommes du quartier. Alors chaque fois, tu bats la vaïsen. Alors, l'amour du football. C'est mon neveu qui m'a encouragé. Il m'a dit, il y a une équipe elle vient de se créer. Alors, à le stade, j'ai vu Naïma, l'Awadi, il y avait Mouhaba Basra Yahmon, l'entraîneur. Et Walid, il m'a testé tout. Voilà. Sina. يمير وسيله يعني ولا الشامبيونا Oui, championnat, mais. ذا شو كنت تسجل يعني قرض ذا الحمار ندف خضار كي ذا شو يتسفايديمس Non, le moment né, c'est le plaisir de jouer. Voilà, il y avait de l'ambiance, le terrain, on dit jeune Kini, j'avais de la chance quand on s'entraînait, on s'entraînait avec les seniors jusqu'à moitié le terrain. Il nous connaît moitié pour les seniors. Il n'y avait pas de difficulté pour rentrer au stade, pour s'entraîner et tout. Même en bas, avec le temps, j'avais même la chance, on a fait match d'ouverture jusqu'à la Coupe d'Afrique, le 7 novembre. On a fait match d'ouverture 5 juillet, je suis à l'année. La Coupe d'Algérie, Mouloudia, je sais pas. On a joué, nous connaît, match d'ouverture avec devant 80 000 spectateurs, 5 juillet, je suis à Smileh. Contre Oumel Bouaké, le match il faut que 3-2. C'était c'est la Super Coupe d'Algérie. Non, c'est la Coupe d'Algérie. Voilà, c'est une première. Voilà, nous connaissons une vraie chier Guinée. Il faut faire les matchs d'ouverture, il faut faire ça et ça. Nous connaissons pour le moment, est-ce que c'est la mentalité? Donc, le plaisir, pour moi personnellement, j'ai trouvé le plaisir pour jouer le football. C'est j'ai trouvé de l'ambiance ديالنا j'ai trouvé c'est صعب تبدو كلمه ديال الوقت ديال الولايات النظام ندير تربويا انا ولا شاطس ديال الوقت اللي تيربو وي شاطس بون سميت دان كيني يافي عنبه يافي بجايه البواقي nous connaît voilà après une année après il y avait AG Centre sinon voilà en bas tu auras connu chez AG Centre voilà parce que même nous athlètes voilà après voilà parce que les meilleurs joueurs là on مسهيله voilà tu vois Marek tu vois Yahi c'est des athlètes là Voilà, à part Haïti, Guinée, elle est en France, mais elle est toujours dans le domaine de... Ah oui, c'est le plaisir de jouer le football. On ne cherche pas à les moyens, c'est juste, on voulait jouer. On va... sur le terrain pour jouer le football. Mais c'est un hand اسمي تروح نيمار لالمان ماشي تبغى متى كنت تستعد تروح مثلا كنا نيمار بون كيني خاطر يبغوا ضربين انت تمزور تكون كونترا بروفيسيونيل فوالا même Kini, j'avais une chance, j'ai joué une année en Suisse à Yverdon, mais j'ai pas. Voilà, c'est par rapport, comme j'ai perdu ma mère et tout, je suis rentrée en 2003. Alors, c'est bon. كلام بدنا نقعد نسافر البروفيسور تزعدي الموسيقى ميني ديال الوقت اللي مازال سلطك شويه في الاخبار فهمت قارن باللي كديك سوا سنه 96 98 ندير بويا عشان قرانين هذا الحاجه كيما بوينا بدا في خضار لا واحد كريكا غير تيزوار تفضيض ستن فراسي الاربيتراج تزوار شكون خما ستاج اونترينور تزوار بعد افيك لو طون نخدم اون ايكيب بعد تروح
on engagé voilà on engagé la ligue on pouvait pas s'engager c'est la ligue بعد نروح اكيد شمل الاربيتراج الستاج دونترينور يشملنا الاربيتراج ومن بعد اش كي جات تفاضل الاربيتراج جماعة ثلاثي on a pu créer une équipe تجي الاربيتراج باش كنا تفورمي pour réaliser le rêve هذا شو لو ريف كي ترقيتك d'avoir une équipe كومبيتيتيف ouais هذا يعني مساحه جمزورو باسكو ثلاثه كان ثلاثه ديجا صافي 15 ans ياكي d'après كون نهضر نيتو لا اون تري بون ايكيب ليكيب قوان مليح توفيرت ما تروح نرنا نتلاوين جوج نتيتو يروح الفوت ذي البويره ومن بعد نسرى مثلا نروح نكون نبعث ليكيب تورا دوار جماعه اثر بويا الولد فدوخ سي لا سيورتي خاطر كدنا وسيله في زيك جي اس 4 وار الجي سونتر تو غريزات تكون مس نور الدين تواتي اسمي لا سيورتي ناسيونال ديسيدا خاطر لا سيورتي لا اس اس ان ساعه كل ادى للنظام داف خضار تلاوي الصحراء هذا شو كان يجاني وكان ديال لا سيورتي ناسيونال 50 سنه كي غارد فير تخمم شي يعني فقارون نتسقام مساكين ايوا كان الناس العراق لو فوتبول فيمينيكي هذه ديال لا سيورتي ناسيونال Non, le club qui a la sûreté nationale, avant c'était le CLTB, c'était l'équipe Blue Z. L'arbitre Bessi Blue Z, ça a été transféré, nous connaissons les dirigeants, on a pris un contact avec les responsables de la DGSN. C'est le مدير العام a donné son accord, bon, زرم باش نسكر الفرع التقيشين باسكو لان فروع لان 14 فرع نسكرم يفوك ليكيب كي تانتيغري يفوك كون يي سيكسيون بعد اللي فيها ils ont intégré le CLTB l'équipe senior a intégré avec des postes de travail avec de l'hébergement et le transport كل شيء نياغز قال c'est une équipe purement professionnelle l'équipe qui a en principe il faut que d'autres équipes suivent. Il faut que d'autres équipes. هذا وين المثل تربع لا سيورتي ناسيونال يوكلنا تزمر بزاف. Bien sûr, il ne faut pas qu'on reste seul, il faut que d'autres équipes prennent exemple. Et cela pour les filles parce que les filles ترى لن وداك يلعبن ديجا نيغز قلين les filles ندثن وسع نوير non rien que ce football فرنت غرانت شوي طاحهم بعد quand on s'investit au football quand on est jeune il faut des déplacements il faut بعد c'est un sacrifice. Nous تبعنا لو سبور comme tous les sports et l'avenir نسنن يدات سي بور سا لكن لا سيورتي ناسيونال يعني كونوا تصوره انت داف خضار وتضمن ناس امكان الخدمه يعني مقرانين جوسكا لا روتريت لان اللي فيك حبسن يعني هذه تي خدامين دي فونكسيونير تورا حبسن مي elles sont orientées toujours dans le sport l'année passée تورا l'an 8 nous جيت نقل لا فورماسيون ليكول لان ذاك كي ستاف تكنيك سا ادمينستراتيف نسكريت كل شاك فيه مرة تحبس الدافخ مرة تحبس لا كارير نسنا تنسكر لو سيرفيس دو سبور اون لو راسور ان افنير كي راديو براتيكمون هكا ادوار الغورك كما في ديما في تربويا وين تربعت من الجزائر الماس امير عبد القادر يون الوقت قريب 9 سكواس قريب تكون وين يديروا يعني لي شامبيون وتقفوش الجزائر دي طونتور دو لا كوب دالجيري لي ريكورد تاي برد الوقت 10 برد لا كوب دالجيري 8 برد الشامبيونات هكا ثقراكي تقرغاسي لو ديكلان بصح توزم شويه فيه مسلي راه شو كيجي تربع لكن الجي سونت تنض بليك دي 97 يدفان و98 ذا ساون اشو كون يتزن ديال الوقت ني 10 يفردان وزف في 20 سكوسن كونوا شامبيون دالجيري يدراتي البويا نظن يكروسن نغ تكون وكان نقلان اما كدينا ماس تواتي لي جوز نقلان رونتي وميوري نقلان رونت سانت لو طالون سانت لو دون ils étaient doués. Bon, d'un قرار
نهار الأورغانيزاسيون تربعت يعني Non, il y a une organisation, il y a une organisation. Nous avons une organisation, une bonne organisation. D'ailleurs, il y a مثل طالب نايك اللي في لانك اللي وكلاج اسكا واش انت دارونا بوسيبل تدارونا بارابور لورغانيزاسيون بارابور مويان بارابور تو خاطر ميرني المراكش دينير سي ارجي سونتر سيتي يفو دير سيتي لا ميور ايكيب d'Algérie pratiquement هكا خاطر لي زونسيان لاني 90 94 كم ام البواقيه ام النبا البرج وقيله في البرج باري الجهاز كايتو il n'y avait pas vraiment, il y a du talent, mais il n'y avait pas des moyens, il n'y avait pas une autre, mais on connaît l'organisation, exactement, on connaît on a pêché le Ferna, on a pêché la gestion, que j'étais à remercier. فديدنا l'ancien maire, on a mis le marquis tour, on a dendidna avec l'organisation, avec les moyens et tout, ils nous ont aidés. On a fait une... Donc des filles, qu'est-ce qu'ils cherchent? Ils cherchent là où ils vont s'émanciper avec Niqarn, essayer de gagner niveau, essayer de gagner. Quand même on a ramené des entraîneurs de qualité. On n'oublie pas que les années le Maroc en 98, j'étais l'entraîneur. 98-99. L'année 2000-2001, c'était Remouz Amin. Et il est connu comme Remouz Amin. C'est un type qui maintenant c'est même وقيلا صورنا وندي قلنا صورنا je sais pas où exactement comme adjoint et tout il a fait comme un on a vu qu'il faut ramener quelqu'un d'expérience quelqu'un même s'il était jeune hein. Je parle de Amin c'était là c'est à partir de là de Amin Remouz qu'on avait les titres consécutifs يعني وز فيروا باش pour gagner دي تيتر دافيلي شاك اني حاشا ارجيسون تدلين دونك وكان افهم وكذا كاردي سوالين باللي ماشي ثمن ماشي لا الكابيتاليتي تساوي ماشي العاصمه اللي تساوي تي ميورينا كي بصح ذاين اللي قلنا دي تربعتون اما لورغانيزاسيون اما لي مويس نتاكم ديال الوقت نيو لاكو زعما ديني لا كومبيتونس قلنا اما دي لونكادرمون هذوك دي الهانستر بويا ستريشينا هادو راه وراك هات اول اني قارون وسيله طالب قبل ما نشتا مسلايف من داك التيم لميا بن قاسي دي تربعت لايز دي يعني لاسوسياسيون سبورتيف جورجورا كمية تفضل داف خضار اسكو ساعد دي سينيس كو سنين قاعدين لم كحريشة مزورو تورا قلا كنت دي ريجيونال يدرا تمسلتني تدريم كان فايد مسلايا دي السبان غير وين النظام. Non, nous connaissons toujours le problème de l'argent, en même temps le problème d'hébergement. Tora, nous connaissons, à Tizi-Ouzou. On a les moyens pour héberger une fille, mettre le déplacement. Des fois, on s'en في العشرة في الحداش ندقير. chaque fois نسوي يوث ثلاثة تسوي نكوني la plupart bon نكوني le problème النار c'est bien sûr les moyens l'argent et l'hébergement parce que نظام باللي نسعى ينسول hébergement Tizi Ouzou تفت la police ou ils sont en train de construire une autre auberge pour c'est ça les difficultés qu'on trouve. Sinon, bon, on a vu problème l'accès au stade, avec le nouveau DGS à Guinée, M. Eltache. Bon, il est en train d'aider vraiment le football. Même cette année, ils ont bénéficié d'un stage bloqué. C'est la première fois qu'on fait un stage bloqué. C'est par rapport grâce à M. Eltache, président de Chartos à Sororas. C'est une première quand même. Mais on ne peut pas نكمل كما كاكي سي بارابور سيفونسيون نكون سيفونسيون اجيسون تواليت كان سبونسور APC نكوني خاطئ نكوني وسعر والو غيان ديتو ميم بارابور سبور ميم بارابور سيفونسيون بيان شويه اون با فوالا هذا هما مثلا ندوه في لي ديبلاسمون تاع مرا وقبل ما خلاص فيدراليزم على ليغا دو لوس لي ديبلاسمون تربويا ديجا نبداو كنصغروا نغسل اما لا بيسين على ولايه انا الاخرى سيفونسيون بون سيفونسيون مش الحقاره
وتلحقها. دونك ثياري وكذا يعني كسالي صور دي زوجي وكنا سخيم تربع ثكيان دوغ على ساحل شمس زورو تنمية وقبل ما تجران كانيم يتم داكل تيم لميا بنقاسي دوغ الجهة كي غير مس تواتي الشفيا سميت عدد في دم زورو ديال البلاطور ورناط نضيد بليك لي سينيور مثلا تيميوران بالويزدا دي دبويم سينا كيف بغام ادفانت لي كاتيجوري في مشطح عندها تصاوضهم يعني لي بتيت كاتيجوري بويا في مشطح دي لا سيوتي ناسيونال. l'année passée que bon نسعى لي U17 نسعى لي U20 نرنا سكوسي قعدنا نرنا لي زيكول تورا الفريق كي لا يسسن هذه يسعى المخزن نينس دار سيت اني نسولي 8 جواز U17 l'année passée وتساوي مارس يتربوا يعني خلاص en principe en jeune nous avons notre propre réservoir. تسمحي كان زعما واستمد ثلاثه كدي تتسن ادوران تاعون تصفن تشورني مكان تشورني مكان bien sûr nous avons que 25 licences en jeune on peut pas tout avoir. Et tout notre politique, c'est de former, et c'est parce que nous avons l'école de formation des jeunes sportifs, ça existe, mais chez l'ISSN. Il y a le FGS. Le FGS, c'est une association, c'est une école pratiquement qui crée et qui est sur l'académie. Pratiquement. C'est une école. Oui, pratiquement. C'est une école. La formation de 3 ans, suivant l'âge bien sûr, est derrière l'ISSN. D'ailleurs, l'année passée, à Sougassa, ou l'Intmania, à U17, مرض أروح الدورة أتزرد لي U17 قاعد تجيزين باسكو ولينت l'école. On commence à former bien sûr et pour le club now nous sommes très contents, nous sommes très heureux d'avoir ces écoles. هكا ميز مسافه في لا فورماسيون دي ار جي سونت مسافه شينا في هذيك اللي مزوره شي اللي دوك سواسن 99 وبعد مسافه في غيموس يهضر دي تربع نول الا ثورا وغور لونكادرمون يعني سلاميين خاطر مسلا قبل ما تبداو النوفات لاني سلاميين يروحون يهضر روحنا خاطر واش تاويلات روحنا خاطر اللون دا يوفاني ما نسن خير ذاك يدير الفربعث الجزائر الماس خاطر سي دي بروبليم بيرسونيل يعني سان شو اللي بيرسونيل سان دونك سيرتو U17 نيو بزمر هذيك ماري سا دي بروبليم c'est-à-dire personnel الناس دونك يحبس اوتوماتيكمون بو با كونتينيي كونوي دونك ياكل لي كاتيجوري سام لونكادرمون سا لي سينيور لي U17 لي U20 سا ميم لي زيكول U11 فما bon, il y a un monsieur et la dame, c'est-à-dire c'est monsieur Fikroun et madame Fikroun. C'est un ancien joueur de la dame Keynes et il fait les écoles qui. C'est déjà que, bon, malheureusement, on a une seule journée d'entraînement le vendredi pour les مشطحاكين اللي فيها تكين. شحال الساعة سنات؟ نساعة 2 heures, 2 heures et demie. 2 heures, 2 heures et demie de temps le vendredi. دروس مليح هكا. يعني لو فوليوم اورير دروس يا ولدي اون كاتيجوري U17 U20 ساعة بروبليم دورير. هاد المسألة جوستومون من بعد التسويلات هكا الصراحة باغس لميا بن قاسم مرحبا يسم تعدد قبلين تسلويت تربع في ندف خضار كمية تفضل لاسوساسيون لا اس دي سومثا بصح ماشي ذاك في كمية السكسية كمية تميورات كمية كابيتان ديكيب تربع ذاك لا اس دي زاد فايدنا وسيلة طالب منكس اور يعني يسوردين والسامرة تاس يسوردين والسامرة عندنا تصنت تميورين لكن ليبرجمون يضرا سور البلان تكنيك تميورين تسناورون تيميوراري يحمل ندف خضار وسانت للدوامه كدنان ناغ سلام تكبلي 3 4 ندف خضار يلاه تشن لا تيميوراري دي سنه حملت بالون باسكو كان حملت انا بالون تغمينا بلا لي موين الحاجه يجي الحمله يجي جن تقشيشه تساكريفي لان تولس دي غون جوز ياك بلا لي موين تلعب ندير الكلوب باقي نتيزيوزو باسكو حملت البليزير نسن حملنا بالون سي بور سا دو سن تربع ساكنه بصح شو كني جات صوب ريجيونال ومازال ارثورا خاطر هو لي ريجيونال لي ريزولتا نون الحاجه يجينا صب لي ريجيونال لي موين باسكو غير لقات 9 كاتيجوري صافي اللي طرواني لقات ساسومي لا ريسبونسابيلتي ما دكش من ديال اندا سنتر
يثقشيش تيلي 16 سنه ديال عمري سنه 13 سنه الا قد تصوت حميد ضخام الا قد تصير الترونسبور ينس الا قد تصير ليبرجمون ينس صافي الكلوب كويز مرادي سيبورتي لا مي بالخاص بصح هو يجمع لي ريزولتا يعني شحال يبردان ورا لي ديفيت الاول لي سكور تاعي مقارنه وضرا في سكو ساعه مثل دي ليليتا ماشي ثورة يهضر تخرا في الريكروتمون دي جوز دي تاسنا خاطر ماشي ريكروتي تاس دي تاسنا لو دونك سا انتر مام المقرر تربويا نظن جي سونتر لا بوليس لا اس اس ان قسنطينه غاديسان peut-être l'expérience aussi عندنا parce que هتوا في البواقي الجي سونت متاوي شامبيون ناسيونال لا كوب تلعب كونتر اون ايكيب يقبلوا نادينا كارت فينال كوب دالجي ماشي كيف تجيري سي l'expérience ينس سي بور سا l'expérience peut-être هكا فهمت تسعدي موسي هذه تو فيروس توفض مسلانا نبدا في نوفاد قارن باللي 3 4 شحال هكا ديك سكو سنين 96 98 بعد باش تعاود تحيوم 4 كي تبدل تاسيسم تسمم تاس مستقبل هكا نجوم المستقبل بويره يعني نو تو فيروس شحال سكوسنا كي مدكر 3 4 كي ويقدر كون نمثل ستميوراري ناو كذلك لنا في 4 كيلو تبغى تقيم دي ريجونال سيما 4 تم قرنت ناس زمر سيتورا تصويره تكسر بواكي كسوره لكحل شمس نساس غوس l'équipe créée le 22 août 2016 engagé Elindé Nlav نسرا ما كاغي نسرا منالير ناسيونال pourquoi pas parce que نساعتي ميورر شو لي سيكسيون سام لي سا U20 سينيور سام لي U17 ولا لي U17 الى 20 U20 بصح لا لا كاتيجوري سام ترى فوالا نسا لي U17 نا لا 20 U20 سولي 20 U20 ميم لي ندي لا 20 لي U17 كوي لا 20 U20 لي ندي لينسا ايا غرو تسنتات ميورارين ديالنا ماشي وحمل ترى داف خضار نغ يبعد نغ سامت لي وكورن يصور دينا كدنا نساورن نصور دين بيان سور تيميوراري لافن ثورا كاغي ديبلاسين 45 كيلو الماردي صباح لابريميدي السامدي باش كذا ترينيت 45 كيلو سي الجبن سنت داسنت قلنا لنا مقارنتي فيرتك وي ربح بيطات فوالا الديبلاسينت ذاك فور نغ اكن ادفانت سكغارفاس ديريكتومون شحال سامتك تميوراري اون تو سينيور ايفان كاين 50 هكا ومن بعد لي كرينو سام قلنا خاطر مسلد كريم في لي كرينو الى دو ساعه يكون مثل سام سين كرونو سين لي كرينو دو فوا بار سيمين السنه تاعك هو سنسف ياك يسنف لي سيكسيون يسنف لي سيكسيون في كلت امشي تخدم نتونطريني في كلت اي لونكادرمون صابتو ورم لونكادرمون وي بيان داير حاشاك ميغلا نوطرينر نورنتي وي حاشاك مين يتفاصلنا نتربويا ولا شوك ميسعوانا سي لا بريزيدونت تعاوني اسمها ام مسا بوزاريا داس لا ما يودا مريم لو سكرتير جينيرال ميني اونترينور اي بريزيدونت دار ميم لا بريزيدونت اللي اونترينور اي اونترينور و تعاوني يعني انت تدخل تربعتك انت ميم انت كي فينونس في تربعث باسكو نسعى لي سبونسور انت قد من كلش لا ريسبونسابيلتي انت يتيد من هكا النوار الغرونت راه انا عندي غارسين نظن نتمسلد مس تواتي في الند السيمبوزيوم لافاف تنكون في كنارا امسلاين ولا شلاطولينا بصح لا يوصل جوني ديتود هكا فيدراليس بدل ما سبيسيالمون في الفوتبول فيمينا يدرا ماشي تاونيتي وكانت كما الراي نون وكان هاث اين تواليم يعني المعقول يدا في خضار كانت وين هاث تاونيت يمد لا جوني دي تودني يزما الحال ما فانت لي ريكومونداسيون لا ذم سلاي كان كم بعد يعدى وسني Non, c'était une journée d'information. Il a même الدتين ربح سعدان يلادينا دكتور يقدح يلادينا الشيخ سنة الدوار كانت في سنة اسمها صافي ان موا كان Le 29 octobre exact. Le 29 octobre.
سي قريب سي واكورنا نهضر في الفوتبول نهضر mais pratiquement c'est une journée d'information. Ils nous ont encouragé à faire des écoles, même à nous aider, à nous accompagner, même sur le plan médical linéaire du docteur Iqdah, qu'on remercie au passage. Il aide même si vous avez des problèmes, on peut se déplacer et faire des visites aux jeunes joueuses. Mais il y a beaucoup de choses qui restent à faire. Malgré nous sommes en avance, ça. صح وتفي انترس لي ريكومونداسيون ايوغارن لي زاكتوم بعد نو دم سلايكا دم سلاي بون دم سلاي سيتي كل وايف كذا الرئيس كل في كذا الرئيس سيتي اون جورني دانفورماسيون ماشي جورني دو ريفليكسيون ناغ الراي ناغ دي شارنسكر ناغ لي بيرسبكتيف لي ناغ لي دوليونس ناغ on n'a pas ouvert ce chapitre mais c'est déjà quelque chose de bien du moment qu'il y a une approche. Et j'espère qu'il y aura d'autres journées où on va donner notre avis, nos réflexions, nos doléances. هو الشيء الشخصي مس بوزاريا في لا جورني دانفورماسيون كافي دي مسلم مستواتي. Oui, on était tous là, même les clubs, pratiquement tous les clubs de football féminin national, l'Andina, avec les secrétaires généraux des ligues régionales. باش نثني جيرين يكسر الفوتبول فيمينا avec les adjoints de la DT1 Amr Shafiq et tout ce qui s'ensuit quand même il y a un bon monde اما ثوري ذاك كي كنا مستوتي انا c'est une journée d'informer pour nous informer de quoi on est informé sur le football féminin بصح تكون وين غادي فورمي ويا كذا كي لانه كساولي تفندر خضار كم اوغورن ويمكن تسوالي ما ديري تي اكزاكتومون نورمالمون سي سا كنا جو رجوان لي دير دو مسيو تواتي نورمالمون سي سا نو كنا عندي في كنا انفورماسيون بوركوا كونت بون لا كوميسيون ناسيونال دي فوتبول فيمينان لا فاف c'est-à-dire elle a essayé de contacter les académies. Il y a 18 académies dans le territoire national pour créer des écoles de football pour les filles de 6 à 11 ans. D'accord. Ils ont invité même les 50 clubs qui existent. Quand je dis 50 clubs, ça veut dire que c'est régional et tout. Mais la question que je me pose, c'est vrai, il faut créer les écoles. Donc on est formateur, il n'y a pas de problème. La SSN, on est Algécente, on a la FAC, on sait les écoles à Kenya. Il n'y a pas de problème. On sait les écoles à Kenya. Mais le problème, la question qui reste posée, comment demander aux clubs de la régionale, par exemple l'ASD, qui n'ont pratiquement rien, leur demander de faire la formation شو تخدم alors que سنه البوياتي مزوره وصاوضوا دارها انت اذا كانت تخدم لا فورماسيون غير لي سينيور مقارنين لكن دونك لو بروبليم كي سبوز وداش يعني هذاك دي ريكومونداسيون فونت دي ديسيزيون كونكريت ميم سي سعدان يعني il a donné il a dit que la DTN est déterminée باش تعاون الفوتبول pour le développement et l'émancipation du football féminin حاجه عاجيه هذا نرجوها بزاف على تكسر تنمير سقسيون الى 100 كذا 3 ساعات دي ريجيونال يقدر السيستم دو كومبيتيسيون يساعد يكون خاطر السامره لي لون ديبلاسمون سي الجهه والسامره وتمورت دي لا ريجيونال يعني ثمن تلمس كاليث تورانت لاني باسين ديبلاسيون مي عند فلا اللي تلمس بصح وتروح مثلا سي ان لون تراجي سي ان لون تراجي بصح روح خمغ اون ديماري سي بويرا 17 لحق 23 نسكش مثلا شينا لوبرج في 11 دكا سي ان تراجي دونك بصح اسمحي كان خاطر مالا على حسب بواني فاهمه تورا كان دي تيزي وزو تو فيرت في كايت الجزائر وهذا عند فلا دي تلمس تموت على كل حال ماشي بعدينا دي فور يساعد خاطر ريجيونال الجهه سامر وحدث الجهه مان وحدث تلمس تموت وحدث يساعد يكون نغا طونك ولا شي صور ديال سي دي فوا اون ايت اوبليجي de نكرا مع صباح
ان ديماري سيت اوفيرت ولا ما نروح الناس باسكو ولاش لي مويان لاش واش نخلص اي ترونسبور ساعه ممكن تساوي نساعة ايه نساعة البوس ندوموندي اون فوا البوس دينا ايه المير كي كاين هاد البوس يوانا راه هاد فلان نقيمهم بان كوفري طيب لم يابن قاسم كيف سيستم كومبيتيسيون باش ما سميت لمت دي ليليت يعني دوك حاجه مزورو اسكو ساكين نساع جلفا ديال جروبنا لان دو زيكيب نجلفا صافي اسرار الحسابيس سيني فردان تاع نتاع الجلفا الله حسيني فردان سينيور بوتيتر ساعه يفا صافي تعاود تروح اون فوا صافي تعاود تروح ديبلاسمون الجلفا شحال تقام ما كنتقارن سي جيرابل ماشي ما سميت لمت تروح مثل الخروب سيني فردان تاع قسنطينه صح مثل توغور تروح مثل وهران سيني فردان سيستم دو كومبيتيسيون هذا ريجونال il a par rapport au Sénégal mais d'accord مستواتي بدات سيكس انت في ريجونال باش دوار تورا في حريشه مزورو حريشه مزورو خد هذا المساله شي تفاصيل سين جروب سنه تسخومه 8 تربويا كده ندير كل تسخاموس الى وسامر يعني لست الى امرو الوست وهذه لي بلاي اوف مسكو ساد يعني لو سيستيم كي يضرب ارمي سوالا تنفع اسكو سي قاعدان يتقبل الوكاله تكمل دبيس اسكو ساكي Non, moi j'étais toujours contre le système. Il n'y a pas mieux qu'un championnat classique. Dans tous les clubs du monde, 12 clubs, on a les retours. 12 clubs, c'est les meilleurs. Même Marguerite Wida qui est avec Daline, Daline. C'est comme tous les championnats du monde. L'année passée, nous connaissons Nourer. Avec une seule équipe, 8 rencontres. Avec une seule équipe, 8 rencontres. Est-ce que c'est normal? La phase Tamzouarou, la phase la deuxième, les playoffs, la Coupe d'Algérie et les éliminatoires de la Coupe de la Ligue. 8 rencontres avec une seule équipe, je pense que c'est un peu trop. L'année passée, nous sommes la seule équipe à avoir joué 36 matchs. Nous avons 36 matchs. La finale de la Coupe de la Ligue et la finale de la Coupe d'Algérie, les playoffs de deuxième. Mais les systèmes qui ont le club le plus proche, l'ASSN, il est à 450 km, c'est Constantine. Le plus proche. Le plus proche, c'est Constantine. بعد الخروب la TBSA jusqu'à la frontière. TBSA نسعى توغورت نسعى 2 fois Biskra. C'est des déplacements périlleux. Des fois, on 14 heures, 12 heures, 14 heures. كذا كي تسوالي سمحي كان اللي سخموتا كي وسمر لا سندت لام 3-4 اف سي قسنطينه اللي فتيات وام قسنطينه تفضل كان مزور 28 تنقيدين كون ولا سيوتي ناسيونال 25 تنقيدين 3-4 بسكرا مزاد بسكرا 17 تنقيدين 3-4 الاخر بالجي اف كا 16 تنقيدين 3-4 نسكي كدا 11 تنقيدين 3-4 توغورت لاير تي اس تي اف تي ما كان يسقارن 8 تنقيدين تبعت تسنة توغورت 4 تنقيدين وتربعت البسكرة لا سي بي سا 4 تنقيدين على كده سيني فرد نطلع مع البسكرة سيني فرد نطلع مع توغورت والخروب داغن الزيادة في قسنطينة تبسا اسكي كده اكو زكي كده يعني هكا نيت تربعت يكون يقربن 450 كيلومتر دونك شينا فاهمه يعني ايفان الراينيك وتقبل لها الرايك غير قادر انت هكا نيت كلاسيك 12 انت ربويا ومن بعد تينيك تمزوره تمزوره تيل تلغوخت كذيك تفني مكون يقرا صوبت. Bien sûr, c'est le meilleur championnat, c'est le meilleur championnat. Les équipes du monde entier, la formule qui a. La formule. Bien sûr. Masbouzaria. Je rejoins les dires de M. Touati. Pourquoi? Déjà, il n'y a pas beaucoup de matchs. C'est tout ça. Avant, c'était le aller-retour. Exact. Le aller-retour en coupe, c'est l'élimination directe. Donc il y a des matchs au moins. نقصان لي ماتش ما نهضر في الديفلوبمون دي فوتبول فيمينا فول ديفلوبي تكنيكمون كلش مي ماتش نقصد لي ماتش دونك اون نورا با اسي دو بيرفورمانس كي قلنا كان لا بروموسيون اللي كان
انت غير ما كان لا بروموسيونيل سمحت هذه سمحي كان هو يسمع وستمت يسخموت ومالو يمدو كلمه مزال تسخموت وسمر لا افاقي لي تمزو 25 تنقيضين الجزائر الماس 24 4 السيفا بوقفو 23 تنقيضين 4 انتصار وهران 12 تنقيضين 4 اف سي بي نفقايت ساعه 10 تنقيضين 4 اورون سونتر يعني وهران الماس 8 تنقيضين 4 تيارت ساعه 4 تنقيضين و4 وميزور ديال كايت 3 تنقيضين كما هو لك باش بوزاري لكن هذا كان بور نكيت شوي بور لو شامبيونا كلاسيك هذه اللي تدور ليكيبنا 14 ليكيبنا يورا بوكو دو ماتش اون لي روتور من بعد كان هذه لو بروميير les champions, les deux, les trois dernières les rétrogrades, les divisions inférieures, c'est des cas d'élite, même que ces derniers, il faut réorganiser les trucs. C'est vrai, quand nous avons des déplacements, nous avons des déplacements lointains, mais les moyens là, alhamdoulilah, on est aisé dans le domaine qui est un petit peu par rapport au club des régionales. ما déplacer مقدني سبيل كان مقدني déplacer à Djelfa. Djelfa c'est rien, pour moi c'est rien. Pour moi c'est rien. Je peux me déplacer, je peux me... C'est vrai, je ne sais pas, on connaît déjà la subvention. La subvention, 2000 de Tchimara. Je connais. ايوه كثير بويا كثير بويا. Mais nous connaissons, on a quand même des sponsors. ساعم sponsors, تعاونوا d'autres sponsors, أملاصون الغاز وين تعاوننا هكا قبل ما دوغ غير لم ياكل تساعديت مس تواتي نمسد شحال يبردان ديال البلاطو سكشيني درايي كذا غني يون وقت نمس وتفضل دوليس اي غير تير بواكي بحال هشام زورو جيسكا مولوديه مولود المهران سيسن قسنطينه لو يسمع الصيف تير بواكي اي غير تسانترا ثربعث ندف خضر غاتلاوين يون الوقت تفضل سكشيني يعني لي كونتاكت سينا كنتي كي تروح ودفانر. Ça fait 2 ans j'étais membre de la commission nationale. J'avais le dossier pour préparer avec les équipes professionnelles. J'ai pris attache le président de la Ligue nationale professionnelle, M. Karbadj. Il m'a orienté vers les présidents de club, le CRB, le NAT, l'USMA, Saoura. Miguel Kouissi de manager سي والغاس لم بزاف لي زيكيب براتيكمون يمكن سنتين اي غار ترنو ماريو تربعت غاتلاوين عندي يوراني مقرانين دون نون كنا الناس او موا سكرم فدام لي زيكول او موا ديليا اون سيكسيون لان ils étaient enchantés باش تسكن ليديا كن من بعد لو بروجي طومبي الو اي غار je n'étais plus membre de la commission. كلش يحبس سي تو. تنمير تساعدي موسيو كان يعني رايك المس تواتي يعني كل تربعات بحال هشام زورو تساو تربعات ندف خضر غاتلاوين يعني سيكسيون فيمينين ماشي ضروري يقرزن هاتي وكنا دو فرار تربويا وتسانتارو غورني صورديين خاطر عندنا روح تربعات لي سينيور بروفيسيونيل الدوت هذو وسي ثمن نظام يعني سانت لا كومبيتيسيون وسانت ليكسبيريونس الراي مشمي لها ليدياكي باسكو كنا بور موا كني قلق ناسيونال قلق في نص الدواس لميا الله يلهن بتاتر ديك السنه تسكوكورنك الله يلهن وكان دوار يعني رايك كيميني عارف زمان حاله سؤال الله يزيد سؤال صداو نتشاط نتاع بعض لاجيس كانت لازم كانت مثل وسيله هذا نورمال ها عاود صح نتاع يعني هو كنا هذا تربعت لاجيسكا كون متيتي زوج على لاجيسكا تاع النظام السوتر نتاعها في زمان الحال كل تربعت تساوي تربعت النظام اي زمان الحال بوكو ها لا ضروري يقرز يقرز الخ ما يدم خاطر تقول الوقت تربعت ثاغ النوك اللي كيما صورة تم زوروس إيه ماضي سنين جو تايستا كراك والهنيرة من مي كان تربع نداو 17 سكوا سنة ثان نخسر كل كامل داك 4 ولاش ونخسر دينا 7 غارولاش دا شو يقول البروبليم نتربويات غناوي لي زيكيب ناسيونال بوتيتر مال بريباري ماشي كنتمزع في اليو 17 يعني هذه 6 سكوا سنكي يعني ونعدارا يعني لي كومبيتيسيون تيم قرانيين غادي نبو دو بون ريزولتا
Et là, peut-être mal préparé, peut-être toujours les mêmes, même les joueuses, toujours les mêmes. Ni ou la relève. Nous avons le changement des joueuses. Nous avons la chance, même des régionales, des bonnes joueuses. Pourquoi pas, nous avons la chance où ils gagnent. L'un des bons joueurs, c'est le cas de mais toujours les mêmes. وتنتعاودنا رايوك ماشي يعني هاد الشمن تجديد هاد الشمن تجديد هنا باسكو لان دي جواز نظن ميريتان ليكيب ناسيونال ولا شيء هنا راي ما تسالي تبغي كيف يس باسكو لان دي جواز دي ريجيونال كي ميريت اتر دي ليكيب ناسيونال مالوغوزمون ولا الحقيقه راه ثغنيت ميم خمن ديجا لا سيليكسيون ديبلاسي نكوني ils ont exigé ناخذوا deux joueuses ناخذ 3 pas plus لا وانت اختار تكون نمسي ناخذ نكوني ساو ناخذ دوم دو جوز كنين ون في ذاك عام سنه الذرورنت من لو حقر ندارت لا سيليكسيون ماشي داين غد ناني نكوني ناني وياضي وين ليكيب كومبليت تخم لا سيليكسيون اي غير كاين نروح جفي ذات اختراع بالك قرا ثاقي بالك ساغاس الحقيسي بالك انت في اقلقناتي لي دينا كنتي وغيره ثانك يو مستواتي بدات سيستي وكا دوار اورك تير بوياتي غلاو لي زيكيب ناسيونال سيت مقرانت ارميتي مشطح زعما دينا غادي سيليس كوسني كاعدان هي كثير بويا الافريقيه تغلب انت ناخذاكي ونخسر دينا غورسنت وتنكارو لكن داو 17 كوسن 4 غروج داك 7 غروج دينا يعني نسقسي غيغار ونسعر تيميورالين الا وغور داخل ترفع تيغار لي ريزولطا كي ودانا راه كل البروغري كيف المساله ديال الزوار وي البروغري كي il faut aller jusqu'au fond des choses زار nous sommes les acteurs principaux des acteurs directs du football féminin كيا مره نزر au niveau des clubs اتصور tu as un championnat tu as une coupe ولاش on joue pas des compétitions internationales ni l'UNAF ni la Coupe d'Afrique ni rien du tout ces filles ne sont pas préparées pour jouer à un niveau supérieur bien sûr que l'équipe nationale l'équipe nationale on prend des U17 les U20 et elle n'existait pas aucun match les jambes elle ne savait même pas des choses mais s'il y avait des matchs des matchs ما ربحن السوفاغ l'extérieur زرن des choses قلان des choses est-ce qu'on peut rivaliser avec ولاش نكون في une équipe nationale on les prend et on les jette directement dans une compétition internationale non je pense que c'est des problèmes ذوكيا نكون يقلق on joue un championnat une coupe في senior on joue une coupe un championnat rien du tout. Allez, rebelote l'année prochaine. Les jeunes aussi. Bon, la seule satisfaction, on ne peut pas tout avoir à la Kouliahal, mais la seule satisfaction qu'il y a, c'est que nous avons des équipes nationales. Il faut faire les régions. Il faut que les techniciens s'investissent. Il faut que ماشي نزر ويدنا داوود يوثنا. Il faut que تسكرن des entraîneurs les régions تبعا et ils mettent à la disposition de la DTN les filles qui l'âge نسند كلش pour ne pas exclure des filles. C'est une vérité. Bon, possible que le temps pressé, mais il est primordial à discuter les sélections régionales. On va تروح لنا الناسيونال. هكا الراي شكون شنو مسالتك كيتربوا يعطي غناوين امس كريم شوف ليكيب ناسيونال كي كاين بون سي فري لا سيل ساتيسفاكسيون سي كون اون دي ليكيب ناسيونال اون جون تحب ماشي انسكي نسكي يعطيك الصحة سي سكو جو فولي دير كي بور موا جو بونس كو نخدم ليكيب ناسيونال باش ننسكيو خلاص ليسونسيال اون بارتيسيب لو بروبليم دو نوتر ايكيب ناسيونال سي يتهضر في اليو 17 في ترباه اليو 17 يهضر ميم في اليو 20 لا يتي باتي 5-0 الونا كونتر لو غانا كان خطر كونتر لو غانا لا دونك انت ايفان لو بروبليم كي قلنا كيحضر غير لو ماتش جيتي ميم افيك ال داخل التيران تو شما داخل تو ورا لو كومبورتمون دو نو جواز
c'est-à-dire dans notre équipe nationale U17. Avec des nerfs, comme si que c'est de la guillotine. Vous savez comment l'équipe complètement. Vous savez que l'équipe Cameroun, l'équipe camerounaise, l'équipe doucette, c'était vraiment, ils étaient prêts à la bataille. Donc on est الله عارف. هكا نصوت في الساعه تاع الدون فخر باش تاع نور دي توتي كاين يعطيك الصحه تنميرتي بي دوسير يعطيك الصحه في الراديو كاين غتفكر تنميرت ان شاء الله الدوار داغورنا غنوفنا ما سبوز عليك شتي تم زوروت نعطيك الصحه تنميرت فين كيك غتفكر لم يكن خاصي تنميرتي انا يعطيك الصحه نسالم تربعه نونا دوار صحيش ام زورو تساليت موسي وديك ميني سالم تربعه توفيرت راه نوت سوالي لك وحيش ام زورو ان شاء الله ونصور سالم تاع نون طبوا دارو كادي تاعنا نصر لرباي ونتنميرت نون تنميرت تربعه تيك استوديو ويسمع تلفزيون الجزائر جاكم ديال الخير النوفا نظام غربي